یہ مسلمان بندہ وہ چیرا پولی سرات باندھے د قیامت پور زپ سہولت سر تیر شما. او اللہ نہ دنیا کی دا سی دعا گانے واڑم چ اللہ پاک ما تو پولی سرات آسان کی آو. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. دا دعا پا کثرت سروایا اتوشتم سپارہ دا سورۃ تحریم دے اتم نمبر آیات دے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اتوشتم سپارہ سورۃ تحریم او اتم نمبر آیات دے. نو پولیس رات باندے با آسان تیا سر تیر شئے.